السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ بھئی، ہک لالے دا مسئلہ بݨے، اس نوں تاں میں ݙس چھوڑے۔ میں کہا کہیں ہوراں نال اے مسئلہ نہ بݨے، استاد کولوں اجازت گھندے ہویاں تہانوں میں نسخہ ݙسینا، جیڑھے تے تردا پوٹا بند تھی ونڄے، اس دا اے آزمودہ نسخہ ہے ساݙا اپݨا۔ اللہ دے حکم نال ہکے وار کرݨ نال امید تے تے تردا پوٹا کھل ویسی۔ خدا نخواستہ نی وی کھلدا تے ہک ݙوجھی وار واتے کرائے، انشاءاللہ تہاݙا اے مسئلہ حل تھی ویسی اللہ دے حکم نال۔ سیرپ ہے جی ڈوفالیکس، سیرپ گھنݨے 4 سی سی اے سیرپ، ݙودھ لبھ ونڄے تے ٹھیک ہے، ݙودھ اگر نہ لبھے تاں پاݨی 2 سی سی گھنݨے چا۔ اگر عرق سونف تہاݙے کولو ہے تاں او پنج توں ست قطرے او وی پا گھنݨے ٹیکے اچ۔ اگر عرق سونف کونی تے مسئلہ کونی، او سیرپ ݙودھ ہووے یا پاݨی ہووے، انہاں ݙو شئیاں چوں ہک ہووے، 4 سی سی سیرپ، 2 سی سی پاݨی یا ݙودھ، تے تھوڑا جیہا ڳڑ پا گھنسو، بھئی مٹھا ہور تھی ونڄے، پراݨا ڳڑ۔ اے ٹیکے اچ پا کے اڳوں سائیکل آلا وال بریک لا کے، تتر اگر نی پینا پیا تے تہانوں ہولے جیہا نپ کے وال اندر کر کے ٹیکے نال دوا اندر کر ݙیسو۔ اللہ دے حکم نال تتر دا پوٹا کھل ویسی تے اللہ مہربانی کریسی۔ انشاءاللہ خیر ہوسی تے چنڳی جئی خیر ہوسی۔ دعا کر چھوڑائے استاد عبدالکریم اکول واسطے، لالے شفقات حماد واسطے۔ وعلیکم السلام، خدا حافظ جی۔